السلام عليكم بنات، كنتمنى تكونوا لاباس. ان شاء الله لا فيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم غنشارك معكم واحد الوصفه ديال الخبز اللي كتجي رائعه، ومستحيل ان شي واحد يعرف مني يذوقها يقول لكم هذا راه غير الخبز. كتجي غزاله في المذاق. هنا عندي الخبز، هنا عندي الخبز الباغيت اللي رقدته في الماء وعصرته مزيان مزيان مزيان، عصروه فريمون مزيان ما بين يديكم. عندي شويه ديال القزبره ومعدنوس، عندي بصله متوسطه، عندي شويه ديال الزيتون هذا كيبقى اختياري، عندي الفرomاج، عندي شويه ديال الملحه وشويه ديال الابزار. يمكن لكم تزيدوا الهريسه، انا مع وليداتي بس غير ما تيبغيوش الهريسه ما غاداش نديرها، يمكن لكم تزيدوا واحد المعلقه صغيره ديال الهريسه. دونك là les filles on va faire des boulettes de pain. Donc c'est très très bon et impossible de le goûter et de se dire c'est du pain. Donc là j'ai pris une baguette que j'ai trempée dans l'eau et que j'ai essoré bien comme il faut. Entre les mains vous l'essorez bien comme il faut. J'ai un petit bouquet de coriandre et persil, un oignon, un peu d'olive, du fromage, un petit peu de sel et du poivre. Vous pouvez ajouter un peu d'harissa. Donc moi je vais pas la mettre parce que mes enfants ils aiment pas trop ça. Donc moi je vais pas mettre, mais vous pouvez rajouter une petite cuillère d'harissa. Ndouzo ala barakatillah. Voilà, هنا غنجيب الرobot, on va prendre le robot. Du coup je vais mettre l'oignon et je vais hacher. غنطحن البصله مزيان، عاد ندوز ندير داكشي اللي باقي. صافي هنا بعد ما طحنت ليا البصله، donc après avoir mixé l'oignon on rajoute le persil et la coriandre ونعاود نطحن. donc je remixe. صافي بعد ما تطحنت ليا المعدنوس غنزيد الزيتون. donc là je rajoute les olives et je remixe. فوالا كيف ما كتشوفوا هنايا طحناهم كاملين، غندوز نديرهم في سالاديي ونكملوا المراحل الاخرى. صافي هنايا في نفس الطحانه غنزيد الخبز اللي عندي. صافي حتى هو غادا نطحنو. فوالا بعد ما تطحن ولا لينا على هاد الطريقه، مهم جدا انكم تعصروه مزيان. Voilà, donc une fois que je l'ai mixé, on obtient une pâte comme ça. Donc très important de bien essorer. صافي درتو هنايا في البول، زدتو على هذيك الشرموله اللي صايبنا ديال البصله والزيتون. Donc là je l'ai rajouté sur ce qu'on a mixé tout à l'heure. Je rajoute le sel et le poivre. وغندوز نخلطهم مزيان مزيان. Voilà, بعد ما جمعتها مزيان كيف ما كتشوفوا. une fois l'avoir bien malaxé on passe à l'autre étape. صافي هنايا غادا ندوز باش ندير كويرات وغندير وسط منهم fromage. donc on va faire des boules et on va mettre à l'intérieur le fromage. donc vous faites la boule à la taille que vous souhaitez. donc là j'ai pris un fromage que j'ai coupé en 3. الفرماجه قطعتها على 3. صافي وتنحطهم هكا. Fermez bien comme ça le fromage ne sort pas dans la friture. سدوهم مزيان باش ما يخرجش لكم ملي تكونوا تقليوهم. صافي البنات هنايا بعد ما كملنا الكويرات ديالنا كيف ما كتشوفوا، درت هنا الزيت كتسخن، غنديرها متوسطه باش يطيب لنا الخبز حتى من الداخل. دونك لا افو موين on fait frire. pas besoin de mettre de la chapelure. donc لا ما ديروا لا شابلور
يمكن لكم ديروها الا بغيتوها ولكن ما يحتاج. كيجي المذاق ديالهم ما معروفش، ما كنعرفوهم واش حوت واش بطاطا كيجيو صراحه المذاق ديالهم زوين ومختلف. on attend que ça cuit par en bas et puis on les tourne. صافي غير تحمروا لنا من التحت وتندوزو نقلبوهم. صافي البنات دابا غادي ندوزو نصايبو الحوت. عندي هنا 600 غرام ديال الروجي، عندي جوج معالق كبار ديال القزبر ومعدنوس، نص حامضه صغيره، معلقه صغيره ديال التحميره، نص معلقه ديال سكينجبير، راس معلقه ديال الخرقوم، نص معلقه صغيره ديال الكمون، شويه ديال الملحه حسب الذوق، شويه ديال الابزار، 3 الفصوص ديال الثومه، وعندي زيت الزيتون. يمكن لكم تستعملوا الزيت العادي. Donc là, on va faire le poisson, on va faire la charmoula pour le poisson. Donc là, j'ai 600 g de rouget coupé en filets, 2 grandes cuillères de coriandre et persil, la moitié d'un petit citron, une petite cuillère de paprika, le quart d'une petite cuillère de gingembre, un petit peu de curcuma, une petite cuillère de cumin, du sel selon le goût, un peu de poivre et 3 gousses d'ail, un peu d'huile d'olive que vous pouvez remplacer avec de l'huile normale. صافي ندوزو دابا نديرو الشرموله. دونك on passe faire la charmoula. القزبر والمعدنوس، نديرو التحميره، خرقوم وسكينجبير، كمون، ملحه والبزار والثومه. Donc on rajoute les épices avec tout ce qu'il y a. Donc on rajoute les épices avec la coriandre et le persil et l'ail. Donc نزيدو هنايا نعصرو ودابا نزيدو زيت الزيتون. Donc là j'ai rajouté à peu près 2 grandes cuillères d'huile d'olive. Donc moi là je vais rajouter à peu près une grande cuillère d'eau. غنزيد واحد المعلقه كبيره ديال الماء. صافي الشرموله ديالتي هنايا واجده وغندوز نقد فيها الحوت. دونك لا اون فا راجوتي لو بواسون. صافي هنا نجيب الحوت صافي هنايا رقدتو مزيان. دونك laisse mariner 10 minutes à peu près. Vous pouvez le laisser même plus, il y a pas de problème. ليه يترقد واحد شحال ما خليتوه يترقد، يقدر حتى يبات في الثلاجه ماشي مشكل. دونك ابري ندوزو نقليوه. Donc là je vais le laisser dans la marinade, vous pouvez laisser même toute une nuit, il y a pas de souci. Donc on passe après à la friture. Voilà البنات، هنايا غادي ندوز نقلي الحوت بعد ما انه تشرمل. دونك هنا نفس المقله اللي قليت فيها دوك لي بولات ديال الخبز. Donc dans la même poêle, j'ai levé juste un peu d'huile pour faire frire le poisson. نقص منها غير الزيت و درتها. Donc on fait passer le poisson dans la farine. بسم الله.
فوالا البنات، هنا باش ما تجيناش لا فيديو طويله دونك غادا نوريكم غير في القميله شنو درت. دونك هنايا درت لي زيبينار كيعجبوني بحال هكا، كنطيبهم على شكل بقوله كيجيو فنين. دونك هنايا درت لي زيبينار اللي كيكونوا انا كنشريهم هكا واجدين كونجولي، مي ماشي اللي فيهم لا كريم. دونك هادو ما فيهمش لا كريم. زدت عليهم ربع حامضه نصيره، نص حامضه عصير ديال نص حامضه عفوا. عندي 4 الفصوص ديال الثومه، درت واحد 2 معالق كبار ديال القزبر ومعدنوس، درت مطيشه ديك الجاريه، مطيشه الجاريه والعطريات، درت الملح، البزار، درت معلقه صغيره ديال الخرقوم، معلقه صغيره ديال سكينجبير، ودرت معلقه صغيره ديال الكمون وزيت الزيتون بطبيعه الحال. صافي وغنخليها طيب. Donc voilà les filles, donc là j'ai mis, je suis en train de faire cuire les épinards donc pour que ça aille plus vite, pour pas que la vidéo soit trop longue. Donc j'ai mis des épinards, donc les épinards congelés en portions hachées, sans crème bien sûr. Donc j'ai ajouté l'ail, donc là j'ai à peu près 4 gousses d'ail. J'ai 2 grandes cuillères de persil et coriandre, 2 grandes cuillères de concentré de tomate, tomate liquide, la tomate liquide, du sel, du poivre, l'huile d'olive, une petite cuillère de curcuma, une petite cuillère de gingembre, un peu de poivre et du cumin, donc une petite cuillère de cumin, la moitié d'un citron confit et la moitié du jus de citron. C'est bon, je laisse revenir. تقدروا تزيدوا الهريسه اللي كتعجبكم، انا زدت شويه الهريسه بوغ اجوتي ان بو داريسه. جو كوف جو لاس كوير. فوالا البنات، الغديوه ديالنا ديال اليوم وجدات، كنتمنى تعجبكم. هنا كيف ما كتشوفوا الحوت كيجي صراحه ديك الشرموله كيجي لذيذ. هنايا ديك الزيبينار اللي درت الباربه بالبصله والمعدنوس، هنا الروز بجلبانه شلاضه الشهيره ديالنا ديال المغرب بصله ومطيشه. وهنا لي بولات كيف ما كتشوفوا، نحل معكم وحيده. فوالا كيجيو فنين في المذاق، فوالا تيجيو صراحه لذاذين فريمون، تيجيو زوينين بزاف بزاف. كنتمنى انكم تجربوهم وتردوا علي. فوالا البنات، لا فيديو ديالنا ديال اليوم تسالات، كنقول لكم الى فيديو القادم ان شاء الله. ما تنساونيش البنات ديروا دي لايك، ابونيفو، ما تنساوش الجرس حيت بزاف البنات تيقولوا لي علاش ما كطلعش لنا لي فيديو ديالك. ديروا غير الجرس البنات اللي تيكون حتى ابوني، وان شاء الله يبقاو يطلعوا لكم اللي فين ما نحط لي فيديو بقاو يطلعوا لكم. فوالا البنات، كنقول لكم الى فيديو القادم ان شاء الله. خليت لكم الراحه، سلامه.